عيسائڻ کي چئي ٿو مائي بندو ڳالهه ٻڌ. مان سان رابطو وابطو ڪيئي ماڳهين چئي جيئن اچون ٿا ڪچهري وچهري ڪيون ٿا. چي مان واڪ ڪندي آهيان رات جو گهٽيء ۾ ۽ هوندو به ڪوئي ڪونهي ڪو. اونهاري جون راتيون هيون سياري جون راتيون سمجهين ٿو پاڻ. سائين ويو مان گهٽيء ۾ پول هيو نه گهٽيء ۾ هن جو پي ٽي سي ايل وارن جو ڪو لڳل نيٽ جو. هونء ڪنيڪشن نه ايندو هيس مان جهڻ ڪري نڪتو مان ائين تيز ٿي ويو نيٽ اپلوڊ اسپيڊ ڊائونلوڊ اسپيڊ ائين ڌڙيا لڳي پئي. فائبر وارو ٽيڪ هو يا؟ حرامي ٽٽ هيو مان ڀائي هن کي بيهه هنيو مان ڀت سان الا مان چيو ٿورو ائين ڄڳا ائين جيت وانگي جهڪائي هيٺ ته ائين برڙاٽ ڪڍيان مان هيٺان الا ائين تيز ٽٽ هڻي لاهوتي ائين ٽوپڻ ٻاهر ڪڍان ائين منيء ڪيٽو جبل ڦاٽو جو ڪيٽو اهڙا ٽٽ ڇڏيائين نشر ۾ اسان هڪ ڀيرو گوئي ۾ ويس الائي ڪاڏي ويو ته مان ويو نه بس مقصد ڳالهه جو وڃڻ گهرجي مان ڪاڏي به وڃي. اردو اهڙي به ڳالهه هئي ڀرا اها عيسائڻ مان سان اتي پول تي ٽيٽو هنيو مان الٽو ڪري ائين ڊوگي بڻائي معنيٰ ائين موت پول ۾ ڦاسائي هٿ هن جا پول ۾ پڪتل ها ٿڌي پول ۾ پويان به ائين گڙڙپ اندر گهيري ڏنو مان ائين چوٿڙ ائين کوليا مان وي آء پي چوٿڙ ائين کوليا مان معصوم چوٿڙ ايڏا کلي وئي مان دير ئي نه ڪيون ائين جو ٽوپڻ اندر ڪيان ته ائين ڊال ديا مان ها ڊال اها خبر نه پئي ته اهڙو ٽٽو ويو آهي اندر چي پوء به ڊال ديا چتو ۽ نشاني ٿي خبر ئي نه ايڏو لن ويو آهي ڇا معنيٰ ٻڌائڻ لازمي ٿي اتي وري چيائين منهنجي چاٽي مارو معنيٰ ائين ٿڦون بڦون هڻ گوئي تي معنيٰ انگريزي جهڙو ڪر مان چيومانس بابا هاڻي هڪ گهٽي آ تون جي ڪمري ۾ ته مان چيو توکي جاني سنس کان شرم اچي مان ايڏو جيائو آهيان هن کان وڌيڪ نيچرل پڪر هو هڪڙو ٿڦون وڏيون هيون مان واڳوئي تي صبح جو نشان آيو ٻئي ڏينهن تي مانکي چيائين چي مان مانکي نرن ۾ سور پيو آهي مان چيو للو به ته آهي نه اسان جو ايڏو ائين ٻانهن جيڏو بنڊ ڀئي بنڊ جو جهلڻ مذاق آهي يا اها ڀائي سائڻ ٻڌو ايڏي حرامزادي مانکي به چئي چئي ته مان وڏي سهڻي آهيان مان معنيٰ سمجهه ستون عجوبو آهيان مان چيومانس تون مون سان مل مان قميص مٿي ڪري ڪانچ هيٺ ڪري توکي اٺون عجوبو ڏيکاريان. حرامي سينو کي ماريو آ چپ ڪيون ائين هلي وئي اسان جا استاد هئا استاد جي ڀيڻي کي چيا. سائڻ کي حرامي سيٽنگ ڪئي مين الا مانکي چئي چئي تنهنجو نالو ڇا آهي مان چيومانس جارج چي پيء جو نالو مان چيو يسوع ماء جو مان چيو ماريا چي ڪاٿي رهندا آهيو مان چيو سکر ۾ چي پوء هيڏي ڪيئن آيا مان لاڙڪاڻي آيا هئاسين شاپنگ ڪرڻ چي پوء اسان سان ملي وڃ نه رات هتي رهه. اڄ مان منهنجي هڪڙي ڀيڻ رهندي آهي ميري ان وٽ رهان ٿو هتي ميري ڀيڻ مان ميري وٽ رهان ٿو چي رات جو به مون سان ملڻ اچجانء پنهنجو نالو ڇا اٿئي حرامي نالو ٻڌائين الائي ڪهڙو ڪرسٽينا الائي ڪهڙو آ چتون نالو مون کي نالي سان ڪهڙو ڪم آء چڙهي ويو مانس گهٽيء ۾ اچي ائين ڦدي گلابي بڻائي ڇڏي مانس ڍيڪن سان وري پوء مونکي ٻئي ڏينهن تي ميسيج ڪيائين چي ٻه ڏينهن سور هو مانکي نرن ۾ ايڏو ائين شيرو ويرو ويو ٿي مان نٿو سمجهه ۾ اچي اها ڳالهه ايڏو شيرو سائڻ کي واهه جو جدو مان ڀاء هڪڙو مذهب ڦيرائي چيومانس مان عيسائي آهيان هاڻي به جهڻ ڪيو مانس ڀاء اهو ٽڪڙو اهڙو ٿي ڪيوٽ ائين ائين جو ٽوپڻ وڌو نه يقين ڪندين معنيٰ جيترو ٽٽو اندر هو نه ان ۾ گرم لڳو پيو هي لن با وڏو مزو هو ذرا ڳوئي ۾ هيو مان گون پيو هوس ڀيڻ جا گڙم گڙم لڳي پئي ڪير پلي هي ڀيڻ جو چڏ ڀائي نه وات ائين ٿي ويندو پلي چوڻ کان پوء جيئن صبح جو گون ڪنهن کي نه اچي ۽ ٻيٽ تي ته ٽنگون ائين ڀيلو ٿي ويندو عيسائڻ کي واهه جدو مان لائو ٿي وڏو مزو هيس الله واهه وڏا ڦڦا چٽيا مان لسي ڪتي وانگي واهه مزو اهڙو هتو مان جو بس ياد ڪندي اها پي ٽي سي ايل وارو پول ۽ سنهڙي گهٽي علاوه ۽ ٽيون سال ته نيٽ ڪنيڪشن خراب نه ٿيو اٿئي اهڙي هڪڙي سوس مني اڇلي ماري چتڙن تائين ٽرچڪ ٽرچڪ ڍيڪن جا آواز ائين پيا اچن پاڙي وارا پيا ٻڌن ٽاپ چيڪ ٽاپ چيڪ.